وتی پورا کنگا انت۔ او ای بابت ما چونکہ سرحال بنگپ مئے کریئر کونسلنگ بابت ہے، ما واجہ ڈاکٹر ءَ جست پرس کنیں اے حوالہ۔ شرپداراں، مئے دومی مہمان انت کوسو سیف اللہ، وش اتکے مراگش ءَ۔ شما منتوار جی۔ کوسو سیف اللہ کمیونیکیشن کنسلٹنٹ ایں، او ماشاءاللہ آئی ءَ ہوں یک اے مزنیں تجربہ ایں۔ میڈیا ءِ حوالہ ءَ بچارے تو کوریج ءِ حوالہ ءَ، اخبارات ءَ نبشتہ کنت، سفرنامہ ءَ، ماشاءاللہ۔ نوں آئی ءِ اے تجربہ زانت کریئر کونسلنگ ءِ حوالہ چیا، اے بابت ءَ ما آئی ءَ جست پرس کنیں۔ اور لازم اے یک بڑائیں مسئلہ اے مئے کرا، ما ایشی بابت ءَ زانگ لوٹیں۔ بندات ءَ ڈاکٹر ما تئی نیمگ ءَ رویں۔ کریئر کونسلنگ چیا گوشاں؟ کریئر کونسلنگ تئی خیال ءَ، تئی مطالعہ کریئر کونسلنگ ڈیفینیشن چی ایں؟ تو آئی ءَ مئے شرپدار ءُ اشکنوکاں سرپدی بدے۔ Thank you, doctor صاحب، to be on your show. It's a pleasure for us. Doctor صاحب، چونکہ گندگ ءَ کیت ایں، اما لفظ کیریئر یک الگ چیزے، کاؤنسلنگ پر الگ یک چیزے۔ جی۔ اے دوئیناں ما یک جگہ ملاریناں، ما گوشن اے کیریئر کاؤنسلنگ۔ جی۔ مرچیگیں دورے تھا کیریئر کاؤنسلنگ، اما ہر کجام جاگہ کہ نندن نیں کہ شروع بیتیں، گڑا میڈیکل اور انجینئرنگ ءِ تھا روتیں، ہمیدا چہ شروع بی اور ہمیدا ختم بیتیں۔ جی۔ کیریئر کاؤنسلنگ چہ انجینئرنگ اور چہ ڈاکٹرشپ ءَ چہ، چداں چہ MBBS ءَ چہ درہتا انوں۔ مئے سوسائٹی ءِ تہا، مئے کمیونٹی ءِ تہا، یا کہ مئے چاگرد ءِ تہا کیریئر کاؤنسلنگ انوں ڈیجیٹلائزڈ بوتا۔ جی۔ انوں کجام بھی سوسائٹی ءِ تہا برو، کجام بھی جاگہ ءَ منند، کجام بھی ادارہ ءِ تہا برو پچار، یا کہ ہما کمیونٹی ءَ پچار، اودا انوں کیریئر کاؤنسلنگ جی۔ ایز اے فیلڈ زورگ بوگ ءَ باقاعدہ۔ ہاں۔ ٹھیک ہے، جی۔ موٹیویٹرز ہستے مئے کرا باقاعدہ، مئے سوسائٹی ءِ تہا ہما ہمارا گائیڈ کنوک ہستے، مئے، چے گوشنتے، سر سوج کنوک ہستے، ٹھیک ہے۔ پدا ما کائیں ڈیفینیشن ءِ نیمگا، وہدے کہ کیریئر کاؤنسلنگ ءِ ڈیفینیشن ءَ چارنے، جی۔ چہ درستیں ساری مر اے چارگی ہے کہ منی جند ءِ تہا صلاحیت چی ہے؟ جی۔ آیا ما یک چیزے واسطہ پیدا بوتگ ہوں، ما آ چیزے نیمگا روگا نہ ہوں؟ ہاں۔ ما وتی جند ءَ زانی، ما وتی کمپیٹنسیز ءَ زانی، ما وتی اسکلز ءَ زانی، جی۔ ما وتی ہما جو کہ نالج یا کہ انفارمیشن کہ من رستا، ما آیاں زانی۔ جی۔ اگر آ ما آیاں زانی، گڑا منی پات چونیں سیدھا ایں، منی راہ چونیں سیدھا ایں۔ نوں ایشی مطلب ایش ایں کہ منی کاؤنسلنگ شریں نیمگے بوتا۔ ہاں۔ ادروائز اگر من اے چیزاں نزانی، گڑا من کجا روگ لوٹیتیں؟ یک کاؤنسلرے کرا روگ لوٹیتیں، یک تھراپسٹے کرا روگ لوٹیتیں، یک ٹیچرے کرا روگ لوٹیتیں، یک درویشے کرا روگ لوٹیتیں، یک بابائے کرا روگ لوٹیتیں، تاکہ منا سوج سر پہ کنتیں، تاکہ من وتی ہما فیلڈ، ہما جاگہ کہ ہما جاگہ منا سر بوگیں، یا گولے، یا کہ من وتی یک ٹارگٹے، یا کہ وتی یک ویژن یا مشن سیٹ کرتا، آئی جاگہ من بریں آرا اچیو بکنیں۔ جی۔ چہ درستیں ساری ترا چون کنگی ایں، وتی جندارا درست کنگی ایں۔ ہاں۔ کوشش کنگی وتی جندارا زانگ لوٹگی۔ ہاں۔ دومی چیز ایش ایں کہ وہدے کہ تو وتی جندا کہ زانے، کوشش ہمیں پکن پدا وتی یک فہرستے بہ بنائیں۔ جی۔ ہما کیریئر کاؤنسلنگ کہ وہدے کہ تئی بیت ایں، چاہیے بعد تو یک وتی یک فہرستے بنائینے، یک آؤٹ لائنے بنائینے کہ منی تہا، منی جندے تہا کجام کجام کمپیٹنسیز ہستاں، ہاں۔ کجام کجام آبجیکٹیوز ہم اچیو کرت کنی، ہاں۔ کجام کجام گولز ہم اچیو کرت کنی، ہاں۔ اور آہانا ما کجام طریقہ اچیو کرت کنی۔ جی۔ آئی واسطہ ضروری ایں، گڑا ترا وتی یک آؤٹ لائن بنائینگی، یک فہرست بنائینگی۔ جی۔ وہدے کہ تو فہرست کہ بنائینے، آ فہرست کہ تو مرتب کو چاہیے چہ درست بیتیں کہ تو کجام چیزے واسطہ زندگ بوتگے، تو کجام چیزے واسطہ پیدا بوتگے۔ ٹھیک ہے؟ ہاں۔ اچھا، 8 ملین مردم اگر دنیا ءِ تہا ہستیں، اللہ پاک ءَ درسیں نانا ڈفرنٹ ڈفرنٹ پیدا کرتا۔ ہاں۔ ہر یک یہ وتی جندے کمپیٹنسیز ہاں، ہاں۔ وتی جندے مہارت ہاں، ہاں۔ وتی جندے ہما اسکلز ہاں، ہاں۔ وتی جندے ہما نالج و انفارمیشن بیسڈ کہتے ہیں دنیا ءِ سرا یک یونیکیں طریقہ یا، ہاں۔ وتی ہما پیشن ہاں، ہاں۔ وتی ہما ویژن ہاں، وتی ہما کہ تہا، چے گوشاں، گٹس ہستاں۔ ہاں۔ کوشش کا ہمائیں ڈنا کشیت ہیں اور معاشرہ ءِ تہا یک نوکیں، یک مثال پیش کنت ہیں۔ ٹھیک ہے؟ باز جوان۔ اے کیریئر کاؤنسلنگ ہے۔ باز جوان، ما گیشیں ترا جست پرس کنیں۔ جی شرپداراں، بحث و تران بوگا ہیں کیریئر کاؤنسلنگ ءِ حوالہ تو لازم بازے مات پت وانندہ باں، بازے ای وڑ نہ ہاں، بلے سر و سوج کنوک معاشرہ توکا، چاگرد توکا، وانندہ بوت توکا، استاد دروشم بوت توکا، استاد ہم رہشونی کن کہ آ ترا رہنمائی کن کہ تئی فیلڈ کجام ایں۔ و مرچیگیں 21می کرنا زند ءِ شعبہ ہمچو پراہ و شایگان بوتگ انت کہ ہر شعبہ زندگی باز انت۔ و یورپی ملکاں تو بچارے یا امریکہ و ایدگہ دیما شتگیں ملکاں، اودا شعبہ زندگی سک باز انت۔ و مردم وتی چوائس ءِ سرا یک شعبہ ءَ روتیں، وتی زندگی ءَ وتی ہما صلاحیتاں منارینی۔ بلے مئے کرا محدود بوتگاں، کم بوتگاں، بلے پدا بھی بازیں شعبہ نوک اتکا، یونیورسٹی توکا 50 60 ڈپارٹمنٹ پچ بوتا و ہر شعبہ دیما اتکا، تو باید اے حوالہ کار کنگ ءِ ضرورت انت کہ مردم وتی صلاحیتاں بزن۔ جی، کوثر صاحب، تو چے سرپد بے کہ چنچو المی ایں کریئر کونسلنگ؟ پرچہ کہ مئے چاگرد واسطہ انچو کہ ڈاکٹر ءَ گو، تو وتی راہ وتی سیدھا ایں نا۔ آ حساب ءَ تو نہ زانے کہ تی منزل کجام ایں۔ تو انچو بے منزل مسافر ئے۔ تو ای چنچو المی ایں زندگی ءَ وتی کامیاب بوگ ءِ واسطہ یا وتی ہما انرجی و صلاحیت ءَ منائینگ ءِ واسطہ، تو شرپدار اشکنوکاں سرپد بہ۔ Thank you so much G. I think شما، ڈاکٹر صاحب بھی گوشتا، شما بھی گوشتا کہ ہمیں کیریئر واسطہ باز ضروری ایں۔ If you want to success in your career، ہمیں واسطہ باز سخت ضروری ایں کہ شما وزی انیشل جو کو فیصلہ استا، تعلیم حوالہ ہما شما سوچے سمجھے گڑا بے دیما بروے۔ ہمیشی لافا اگین والدین بھی ایک مزن کردار شما گوشتا۔ اسٹیٹ ءِ مزن کردار شما گوشتا، خاص طور جکو مئے اساتذہ استاں، ہمائے مزن کردار ایں۔ مئے معاشرہ ءِ مسئلہ ہمیش ایں کہ والدین بھی گوشگاں کہ ہمیں جکو استیں، کلیں جکو فرض ایں ہما استاد دیم ءَ۔ او استاد گوشگاں کہ ہمیں مئے دیم ءَ نے، ہمیں والدین ءِ دیم ءَ۔ یعنی ایک کمیونیکیشن گیپ ایں۔ ایون ایڈمنسٹریشن سائیڈ جو استیں، خاص خاص پرائمری اسکول ایں، ایون ایٹتھ تئیں شما گورا ایک جنرل اسٹڈیز ایں۔ ایٹتھ ءَ بعد شما گورا ایک موقع پیدا گئے، شاگرد گورا ایک موقع پیدا گئے کہ ہما چوائس بکت کہ ہما یا آرٹ سائیڈ روگی ایں، سائنس سائیڈ روگی ایں۔ ہما وقت ہمائیں گورا کو کیریئر کاؤنسلر نے، ایون ٹیچر بھی ہمان گائیڈ نئے کھنگا، ایڈمنسٹریشن گورا کاؤنسلر نے، ہما ہمان گائیڈ نئے کھنگا۔ والدین، اگین، مئے بلوچستان لافا شما گندے کہ لٹریسی ریٹ چے، والدین ہخر واننتی نیا۔ ہمائیں گورا بھی ہمیں مسئلہ ایں۔ ہمیں ہندا اسٹیٹ ءِ کردار باز ضروری ایں، استاد ءِ کردار باز ضروری ایں کہ ہما کوشش بکناں کہ نائنتھ ہما جو گیپ استیں کمیونیکیشن ءِ ٹیچر اور شاگرد درمیان ہما ختم بھی، ہمان دساں کہ شما اے چوائس شما گورا استاں، شما وتی جو کو چوائس استیں ہما حساب شما کیریئر ءَ زیرے، آرٹس ءَ زیرے، سائنس ءَ زیرے، اکنامکس ءَ زیرے، I T ءَ زیرے، شما مرضی۔ ہمائی بعد اگین 11تھ اسٹینڈرڈ لافا شما مناگے، ہما ہندا شما گورا چوائس ایں۔ اگین ڈاکٹر صاحب گوشتا کہ مئے گورا 11تھ لافا دو چوائس پیدا گا، یکے کہ شما ڈاکٹر بھی ایں یا انجینئر بھی ایں۔ اگر نہیں بھی گئے گڑا شما گورا اگین خودکشی ءِ کیسز باز ودسی روگا، ہمیں مسئلہ باز بھی ایں، گڑا شما کیریئر لافا بھی۔ اگین ہمیں بعد گڑا یونیورسٹی لافا مئے گورا کاؤنسلر نے یا مئے گورا کیریئر کاؤنسلر نے یا سائیکولوجسٹ نے یا ہما گائیڈ نئے کھنگا کہ اگر یونیورسٹی گورا شما گورا 10 چوائس ایں، ایون یونیورسٹی بلوچستان شما فارم فل کھنگے، شما گورا لسٹ ایں، 50، 56، 58 ڈپارٹمنٹس ایں۔ مئے شاگردان ہمیں خبر نہیں کہ ہما چوائس چے بیسا گوں چوائس کنا ہما۔ If you want کہ شما نوجوان کہ محنت بکت اور وزی ہما صحیح راہ گوں محنت بکت، تو ہمیں واسطے یہ ضروری ایں کہ ہماری کاؤنسلنگ پرائمری ایجوکیشن، یعنی کہ ایٹتھ ءِ بعد ہماری کاؤنسلنگ شروع بھی، تو جی دیما 11تھ ءَ یونیورسٹی ءَ بیائی، تو ہماری یہ جو کو پاتھ ایں ہما کلیئر بھی کہ ہماری کنا تک روگی۔ باز جوان۔ جی شرپداریں اشکنوک و چاروکاں، بحث و تران بوگا انت، کیریئر کاؤنسلنگ ءِ حوالہ تو لازم یا استادانی کردار بھی یا سوسائٹی ما وانندیں شعبہانی کردار بھی و ادارہانی کردار بھی کہ آئی حوالہ کار بکناں، اے حوالہ مردمانی سلیکشن بکناں کہ کوان شعبہ، کوان نیمگا روگی۔ تو لازمی راہ کہ تی تچک بھی تو زانے کہ من ہی کار کنگی یا ٹارگٹے بھی یا ہما صلاحیتاں ترا ہستاں قدرتا، گڑا تو تی منزل آسان بھی۔ یا تو ہمچو شوق گما کنے۔ پرچہ یک کارے گوں شوق و حب گما کنے، یک پہ زور کنے، یہ فرق کی۔ ترا شوق و حب گما تی شعبہ ایں، پیشہ ایں، یا تی وانگ ایں، ترا مزہ کہ وانگ بھی، ترا شوق، کارا وتی ڈیوٹی دیگ، ترا مزہ کہ۔ بلے یک کہ تو زور سرا بھی، تو لازم آئیے تکلیف زیادہ ہاں و آئی ءَ پدا چوشیں آسرے یا فائدے ہم دیما نیت ایں۔ تو اے بابت ءَ الما ما بازیں فکر بکنیں، وتی چکانی نفسیات ءَ زانگ ءِ کوشش بکنیں، چکے 6 ءُ 7 ءَ وانگا ایں، کواں پیپر ءَ زیادہ وانگا ایں چک، زیادہ دلگوش ء کوان نیمگا انت۔ تو ہمیدا آئی ء رجحانات و گت کنے کہ آ کجام شعبہ بروتیں، آ شریں وانندے بی، انجینئر بو، توری مرچی فیلڈ باز ہم فائن آرٹس ہیں، او مطلب ایش انت کہ مینجمنٹ سائنس ہیں، سائنس فیلڈ آں، آرٹس ہے گاں، کمپیٹیٹو ایگزام ہیں۔ تو اے درائیں چیز استاد ہمراہی اگر مات پت وت سنجیدہ بہ باں تو بازیں چیزے چہ چکے نفسیاتا ظاہر کتو کناں و کناں۔ جی ڈاکٹر صاحب، مئے پروڈیوسر ہم جستاں اعجاز احمد، کریئر کونسلنگ ءِ حوالہ تو چوش اسکول ءَ زیادہ اہم ہے یا کالجانی توکا؟ منی الان دوئیں جاگہانی رول ہستیں، بلے ایشن کہ وھدے کہ 10تھ 9تھ کہ وانا اسٹوڈنٹ اے ٹائم ءَ جنرل درستانی پیپر یک باں، بلے تو چوش ای کجا چی ضرورت ہے؟ چون ای ضرورت تو یونیورسٹی ہم ہستیں، ہر جگہ ہستیں، تو یہ معاملہ تا چی گوشے؟ اچھا سر، اسکول اے وغیرہ ان رندا ما دیما کائیں، چہ درستیں ساری ہم